دوستو اڄ اسان موجود آهيون پنگريو شهر جي ڀرسان. شاهه عبداللطيف ڀٽائي جا ٻول عابده پروين به ان کي ڳائي چڪي آهي پر اڄ اسان معين ڀڳت ڳوٺ ٻنگار کان اسان ٻڌنداسون اهي ٻول. جي معين ڀڳت توهان اسان کي اهي ٻول ٻڌايو. بلڪل بلڪل جاڳ مسافر جاڳ گهڻا دن سوليا ري اب جاڳ مسافر جاڳ پهلي سويا ماتا ڪي گرڀ ۾. پهلي سويا ماتا ڪي گرڀ ۾. ڪول ڪيا ٿا ڀڄن ڪرونگا ڪول ڪيا ٿا ڀڄن ڪرونگا باهر آڪي ڀولا اري جاڳ مسافر جاڳ گهڻا دن سوليا اب جاڳ مسافر جاڳ اري دوجا سويا ماتا ڪي گود ۾ دودھ پيا اور مسڪايا دوجا پيا دوجا سويا ماتا ڪي گرڀ ۾ دودھ پيا اور مسڪايا بين بوا تيرا لاڊ لڊايا بين بوا تيرا لاڊ لڊايا باند ديا جب جهولا اري جاڳ مسافر جاڳ گهڻا دن سوليا اب جاڳ مسافر جاڳ اري ترجا سويا جائي تريا سنگ ۾، ترجو سويو جائي تريا سنگ ۾، بئيان ۾ بئيان ڊالي، اري موهه مايا ۾ ڦس گيا، اري ڀول گيا ڀڳوان، اب جاڳ مسافر جاڳ، گهڻا دن سوليا، اب جاڳ مسافر جاڳ، اري چوٿي سويا جائي شمشانا ۾، اري چوٿي سويا جائي قبرستان ۾، او لمبا پير پسار، اب جاڳ مسافر جاڳ، گهڻا دن سوليا، اب جاڳ مسافر جاڳ، ڪهت ڪبيرا سن لي ساڌو، ڪهت ڪبيرا سن لي ساڌو، ڦير نهين ڪوئي جاڳن جار، اري جاڳ مسافر جاڳ، گهڻا دن سوليا، اب جاڳ مسافر جاڳ. واه واه معين ڀڳت واه. دوستو اهو معين ڀڳت کان توهان ٻڌي عابده پروين به ان کي ڳايو شاهه عبداللطيف جا ٻول يقينن توهان کي پسند ايندا اسان جي چينل کي سبسڪرائيب ڪجو لائيڪ ڪجو پسند ڪجو وڏي مهرباني آئون توهان جو ميزبان سليم سميجو.